ٺٽي کان محمد هارون ۽ ساڳيو ئي غزل اسان کي لاڙ پٽ جي ڀلوڙ شهر ساڪري مان محبوب سومري ڏياري موڪليو. انتظاريء جو قصو مون کان نه پڇ، بيقراريء جو قصو مون کان نه پڇ، جنهن کي پوڙهي ساڻ پرڻايو ويو، ان ويچاريء جو قصو مون کان نه پڇ. سانوڻي رت آهه اکڙين ۾ لٿي، آ هزاريء جو قصو مون کان نه پڇ. ويس ڳاڙهي ۾ جيڪا وڏجي وئي، ڪنوار ڪاريء جو قصو مون کان نه پڇ. سچ چوڻ تان جيڪو سوريء تي چڙهيو، ان ڏوهاريء جو قصو مون کان نه پڇ. روپلي جو روح آ روئي پيو، ڀونء ڀلاريء جو قصو مون کان نه پڇ. قيد جھانگين لئه ڪٽيائين ڪيترو، عمر ماريء جو قصو مون کان نه پڇ. ڀروسا ڀيلاڙ جي ويا ڀر جھلا، يار ياريء جو قصو مون کان نه پڇ. باهه ۾ بغداد وانگي پئي ٻري، سنڌ ساريء جو قصو مون کان نه پڇ. بک وگهي محبوب مارو پيا مرن، ٿر جي واريء جو قصو مون کان نه پڇ. کوسڪي مان تنها صورت ٺڪر لکيو ته ڪالهوڻي ڪالهه جي ڳالهه ننڍڙا ٻار هئاسين ۽ اڄوڪي اڄ جي ڳالهه آهي جي جوان آهيون. سڀاڻي سڀاڻي جي ڳالهه ٿي ويندي ته پوڙها ٿي وينداسين. ٻاروتن جواني ۽ پوڙهپڻ جو هي پنڌ جڳ جڙڻ کان وٺي جيئن جو تيئن هلندو اچي. حسن جو هاڪون، نخرا، ناز، داب دٻدٻا سڀ فاني ري فاني جي واٽ جي هڪڙي ڳالهه، ڳالهين ڳالهين ۾ ڳالهين جو ڦٽڻ، ڳالهين ئي ڳالهين ۾ ڳالهين جو ڦٽڻ. نيٺ به هڪڙي ڳالهه جوڙي ٿو ڇڏي ته دم ڪو آهيون يا نه آهيون خواب آهي يا خيال، هي بزرگيون بادشاهيون خواب آهي يا خيال. شهر گل منڊا ڳوٺ محمد يوسف گابار جي محبتي جلال الدين ۽ مقبول احمد گابار لکيو ته منهنجون اکيون ڏاڍيون خوبصورت هيون جڏهن ان ۾ تون ۽ تنهنجا سپنا رهندا هئا. هاڻي ئي منهنجون اکيون موهن جي دڙي جيان ٿي ويون آهن جن کي تحقيق ڪندڙ سوچين پيا ته اهي اجڙيون ڪيئن آهن. پنگريو شگر مل کان محمد اشرف چانڊيو ۽ ڄامشوري کان عاشق چوهاڻ لکيو ته پنهنجو آواز نه پر پنهنجا دليل بلند رکو ڇو ته پوک بادلن جي گجگوڙ سان نه پر برسات جي وسڻ سان ئي ٿيندي آهي. امر جليل جون سٽون ڳوٺ سڄڻ اڍيجي کان راجا ڀٽي اڍيجي، غلام مصطفيٰ عرف مستو اڍيجي، مست، جي چونڊ. هڪ دوست پڇيو ڏک ڪيترا قيمتي هوندا آهن؟ کيس چيم مون کي ڪهڙي خبر ڏکن جي. مون کي ته سڀ مفت ۾ ڏئي ويندا آهن. ڳوٺ سڄڻ اڍيجي کان گل حسن گل اڍيجو ۽ جمن خاصخيلي چونڊ ڪن ٿا مولوي حاجي احمد ملاح جي شاعري. عمر ۾ هج هيڪڙو نت نت نمازون پنج گنج. هر زمان تنهنجي زيارت جي ضرورت اور چيز. اک اشاري ساڻ احمد اڌ مئل اڌ واٽ ۾. خون جي هوندئي خبر پر روبرو رت اور چيز. ڏٺي جن ڏينهن جا ڏاڍا هوندا هو حال ڪهڙي ۾، ڏٺي جن ڏينهن جا ڏاڍا هوندا هو حال ڪهڙي ۾، سڄو ڏينهن ٿو اهو سوچان رهان ٿو خيال اهڙي ۾، ڏٺي جن ڏينهن جا ڏاڍا هوندا هو حال ڪهڙي ۾، ڏٺي جن ڏينهن جا ڏاڍا. وڏا ويڇا وجهي مون کان وساري هو رهيا ويهي، وساري هو رهيا ويهي. الله ڄاڻي ڪڏهن ايندا گهرن ٿا جيڪي هينئڙي ۾، الله ڄاڻي ڪڏهن ايندا گهرن ٿا جيڪي هينئڙي ۾، ڏٺي جن ڏينهن ٿيا ڏاڍا هوندا هو خيال ڪهڙي ۾، ڏٺي جن ڏينهن ٿيا ڏاڍا. سيارو جو سڄو سڪ ۾ اونهارو هي مٿان آيو اونهارو. مٿان آيو، لڳي ٿو لاڪ ٿي ويو هو، اچي ويو يا ته پهري ۾، لڳي ٿو لاڪ ٿي ويو هو، اچي ويو يا ته پهري ۾، ڏٺي جن ڏينهن ٿيا ڏاڍا، هوندا هو حال ڪهڙي ۾، ڏٺي جن ڏينهن ٿيا ڏاڍا.